بسم آب وولد ومنفس قدوس أحد أملاك آمين. سلام عمل العالم كنكم نزمن فساوي channel تكاتل زلهم نايجزي أبير بيتسب نادي أنا قدوسان دينجل ماريا مفكرتي كم يكنيكم كم يالهم قدوسن حيالن بروخن أملاخنا أجزي أبير زخبرن زتمسجرن يخون لومي كم نايجزي أبير أملاخنا قدوس فقط أبزر عزي فكر حاونا استزاربو نعود ما بس حفتنا جيرنا ملاش كنه بينا كم زفلت أبزح على فجزية قال محتاج غير نيرو حجي أبتي نص ذهبو قال قرب 70 يره كابتن نص زاربو دما حدا اتقد محي تزاريبو زنبره مصحف قدساو زي كونه ما ارمتا بزي مغبارو عزيز حزني لوم دما مصحفتنا ابنت غيرنا مصحفتنا تقيسنا ملاش كنه بينا أبو تاي تزاريب نيرو سلطانن كاساونن تحدثوا يوم بزع تحدثن بزع أرثوذكس أفلط جيروس تحدثوا يوم كبل ترخيبه يحزن كلاي كرخبونا أيديولوجيين كبلون تزاريب نيرو أنا كوا خب كلتشن عسرنا تحيد الصحيفة النيرة نخرخبه كل ساعة حاطه أبزيا مسيو مصحفته حيزو عدامن هوان أكلوا جزاء كم استفطروا زنقر مصحفت انت دا رخيبو انت دا هاليوم كمصم ابزيا فيت نفيت كنزررب يدلي ولا حجون يدلي ابزيا يصوع له حجون كل ساعه متصوع اكو يترف دو مصحفت حيزو مزي مصصبسي مستوب مصحف قدس نفلطينا مصحف قدس جيجا ايلم ززاربو غلغله وغنا تختلت اسلمنا ونيرم يوم مصوم زتا غبريا مستختلت بروتستانت الله زتا غبريا مصحفت حيزنا كنمصينا مزبلوكا يترف دو برائده بحلم دو بتليفون دويله بحثاويان قال مسزبل سب معناتي سلازي حجون مصحفتي حيزو كمص زخل انت دا خوينو ابزي خرخبه خدي حلم حليمه رائري مزبله كاسب غنزي انت خد زارب تقل حجون صاوعتي يقبللك قال انت زغاغن يركو زمزم له سلا زلو سئلم يمنبر تزغاغ ጳጳሳት እኮ መለስለግን ይልስ ጳጳሳት ነዝናት ከቁም ነገር ገረም እስከምልስሉ እዩ ተጸብዩ ይحزني ካለ ብዛዕባይ ብፍላይ ክዛረብ ከሎ ከምዚ አዚ ንዕቀት ዘለዎ ሰቢ አዚ ንዕቀት ዘለዎ ሰብ እዝኻ ሓደ ምልክት ናይ ድሕረቱን ምልክት ዘይ ምፍላጡን በቃ ሓደ حساب ከም ቆልዓ ይገብረኒ ምናልባት ኣብ ቅድሚኡ ቆልዓ ኮይኑ ይኽእል بعدمه بمصحفت ግን አይበልጸንኒ ታይ ማለት መጽሐፍት ሒዙ ግን መረጋገጽ አይምጽኒ አና ቤተክርስቲያን ዘሎ መጽሐፍት ሒዘ ክቀርብ ይኽእል ንሱ ግን መጽሐፍት ሒዙ ቀርብ አይክልሊ ሕልም ሓሊመ ራእሪኤ አቦታት ነጊሮም ለቴሌፎን ደው ይለም ይዝብል እንበር መጽሐፍት ሒዙ አይመጽኒ መጽሐፍት ሒዙ ምዘይ መጽ ድማ እንተ ክትዛረብ ትኽእል ስለዚ ጎይታ ድማ እንታይ ኢሉ اسمك على مصحف يتكاد يتنسس على مصحف صحف تفرس አይከልኒ ስለዚህ አቤተ ክርስቲያን አዘለው استفرل መጽሐፍት ድማ በዛዕባ ዝጉዳይ እንታይ ይብሉ ለመሆርየና ማለት ነው ካለ ከልሳ ከምዚ ማአረምታ ገለ ከህብ ዝፍትንሞ እስኪ ፍቃደኛ እንተ ኮይንስ አና ከርሞ እንታይ ይልኒሩ ኮከብ የሃይስ ክብሩ ኢሉ حج كوخب كاب كوخب سي بخبر يبلص يو كبل يلو ندي زي تفلط متقاس صبا يكون يهايس زبال غز يلن يها رابع زي كونس يهي حامسيو ማለት فقادኛ ተሆንካ ከተረም ተደሊኻ ማለት እዩ ከተረም ስለ ተደሊ እንበር አራሲያ ይኮነ እንዚ ስለዚህ የሃይስ ዘይኮነ ክትገልጾ خلኻ የሄይስ حامسيو ንግረ መንገድኻ ማለት እዩ ካለ ብዛዕባ ናይ ጎይታ መቃብር ክዛረብ ከለውን ከምዚ ይል ነይሩ አንቀጽ ለሆለኮ ሰላም ለመቃብርከ ዘይተ ቀብረ ቀዳም አዳም በውስቲካ ኩዝ ሰላም ለመቃብርከ ይሉ ለመቃብርከ አይኮነን ዝባል ሳድስ አይኮነን ናብ ሳልስ ሐቦ ሰላም ለመቃብርከ መካነ ምስጢር ጎልጎታ ቀዳሚ አዳም ዘይተ ቀብረ በውስቲታ ይዝብል እንበር ከም ዝንስኻቶም ቦዘለኻ አይኮነን ብዙኾነ ግን ንዑድ ምላሽ ከበቀ እዚ ክትርም ኩል ሰዓት ስለተደልሲ كتقرم تدليخا إلى أغربيا مو كم دفرت كوينو تتسمعك خا
يا غريتها مرته قال انتي اللي تزاربني يرو زي أمدري أجازتي تفطير آدمس مصحف قدس المسيحة آدم أبدي تفطير زبل يلا حمد مخانون أو حمد كاي زبل مصحفتنا مصحف قدس بزعباني آدم أبستفطيرو أيبلن يلو مجمرتان مصحف قدس يلو زقبلس انتي أين أيو مصحف قدس يلو زقبلو مصحف سي أين أيو ناي حدش كيدان 27 تراي ديو زقبل كم ناي بروتستانت سوسايتي ديش تراي دي زبل ويزو علوه نحنا بناي أرثوذكس سامانن حادن مصحف قدس علو إنا نبل ناي حدش كيدان شمونته مصحفت علو ناي سرعات 27 كاب ماتيوس كساب رأي يوحنس قالو 27 كاب ماتيوس كساب رأي يوحنس ندر قصيرنا 27 يمزغون شمونته دما ناي سرعات مصحفت علو كابزم شمونته اتم 4 ناي سينودس يبهالو مصحف سينودس 4 إذا 4 زياتهم ناي سينودس مصحفت يبهالو حامشاي مصحف قلم تسالو شادشاي شاوعي كلته مصحف كيدان شامناي دما ديديس كيليا إذا شمونته زياتهم ناي سرعات مصحفت يبهالو مس 27 كدمبرن كلو 35 تباهيلم يدغور معناته ስለዚህ زياتهم مصحفنا كابزم شمونته ناي سرعات مصحف تباهيلم تقصلهم كاب مصحف قدس دما زينوس مس مصحف قدس دما زقصورن مصحف قلمته بزعبا زغداي انتاي يبل قلمته ማለት ناي قدس بيتروس تمهراي زنبراي نايزي سبز دما سمو اب مصحف قدس مراغاغص يكوننا زخل اب فيليبيسيس معراف 4 قطر 3 سمو اب مصحف هيوت كم صحفه ينغرنا ስለዚህ እዚ ቅዱስ አቦ በረኸቱም ኩላትና ይኹንሞ እንታይ ይብላ መጽሐፉ በዛዕባ ናይ አዳምን ናይ ሔዋንን አፈጣጠራ ከምዚ ይብል ወሰበ ተፈጸመ ፍጥረቱ ለአዳም ወቆመ ውስተ ኩሉ ምድር ናይ አዳም ፍጥረት መስተፈጸመሲ አብታ ማእከል ምድር ዝኾነስ ቆመ ይብል ቆመ አበይ ቆይሙ ሕጂ ገልጸልና ወአርታ እገሪሁ ዲበ ጎልጎታ እግሩ ድማ አብ ጎልጎታ አቅንዐ ተኻበለ ንመጀመርታ ጊዜ አዳም መስተፈጠረ እግሩ ከምሰብ ደው ዘበረላ ቦታ ጎልጎታ እዚያ መጽሐፈ ቀሌምንጦስ ይነግረናል ማለት ነው ይቀጥል ወሰፋ የማኖ ውስተ መካን ሀበተ ተክለ እፀ መስቀሉ ለእግዚእነ ወመድኃኒነ ኢየሱስ ክርስቶስ አዳም ድማ ካብታ ዝተፈጥረላ ንየማን ናብቲ ጎይታ ተሰቀሉ ቦታ ናብኡ አዳው ዘርገሐ ወይ ድማ አዳው ዘርገሐን የማን ታየማን ትይዱ ይብለናል እዚ አብ መጽሐፈ ቀሌምንጦስ እንረኽቦ ቃል እዩ ከምዚ ድማ ይብል ቀጽሉን ወእንዘሃለ አዳም ይቀውም ለአለ ጎልጎታ አዳም ገና አብ ጎልጎታ ቆይሙን ከሎ ናሁ ተጋቡ ኩሉ ፍጥረት ድማ ናቡ ቀረበ እንዳገብሩ ቀሪቦም ኩሉ ፍጥረት كما يسمو قال እግዚአብሔር ዘይተናገር ምስለው መስተምሱ ዝዛረብ ዝነበረ እግዚአብሔር ቃሉም እንት ክሰምዑስ ኩሉ ፍጥረት ናው ይቀርብ ነበር ናብ አዳም ምክንያቱ ንፍጥረት ኩሉ ስም ዘውጽ አዳሚ አንበሳ ዝበለ ነብር ዝበለ ንድብ ዝበለ ነዚ ፍጥረት ዘሎ ኩሉ አስማት ዘውጻሎም አቦና አዳም ስለዝኾነ እዘም ኩሎም ፍጥረት ድማ ናው ይቀርቡ ከም ዝነበሩ ኣብዚ መጽሐፍ እዚ ሰፊሩልና ኣሎ ንዑ አብነት ገይሩ ዝጠቀስ كاب قلمنطس وسيدو ززارب دما ابز مصحف زخالو زخالايكا مصحفه سنه فطرت يبال كم زيبل وانزهالو ادم يقوم ديبو غولغوتا ادم ገና አብ ጎልጎታ ቆይሙን ከሎ መጻ ደመና ብርሃን ወጾሮ ወወሰዶ ውስተ ገነት ادم ገና አብ ጎልጎታ ቆይሙን ከሎ እኖ ብሩህ ዝኾን ደመና መጽ ጽይሩ ናብ ገነት ወሰዶ ወሆሩ ቅድሚሁ ኩሎሙ ሰራዊተ መላእክት ኩሎም ሰራዊተ መላእክት ድማ ቅድሚውም ከዱ መስለ ስብሃት ወማህሌት በቃ ምስጥዑም ዝኾነ ምስጋና ማህሌት ምስጋና ጥዑም መዝሙር ናብ ወሰዱ ይብል ኣብ ከለው በትግርኛውን አዳም ኣብ ጎልጎታ ቆይሙን ከሎ ብሩህ ደመና መጽ ያልዓሎ ናብ ገነት ካ ወሰዶ ኩሎም መላእክቲ ኪሩቤልን ሱራፌልን ብጥዑም ዜማ መዝሙርና ዘመሩን እና አመስገኑን ኣብ ገነት ኣብጽሕዎ ብሳልሳይ ሰዓት ናይ መዓልቲ ዓርቢ ናብ ገነት ኣእተዎ ይብል ቀሌምንጦስ ኢሉ ካብዚ መጽሐፍ እዚ ኣብነት ገይሩ ጠቂስዎ ኣሎ ዝመኒ
مصحف سنة فترات صبا كغصلي كالي دما كابز مصحف زي ابنت غيرهم استقصوا ليقاونت كالو اذا مصحف زياون تملكتوا كل ابز زلخم بالكم خيل جن نز ابنت غيرهم استقصوا يدريلكم زلخم ازخا ليقاونت يوسف دسالن نا 4 غبايات ممهر زخونه معناتي كان زيبل صوؤ እግዚአብሔር ለመልከ ጼዴቅ ካህን ወይቤሎ ሰድ ዘንተ አጽማ አዳም ወስተቀራኒዮ ወበህየ ቅብሮ እግዚአብሔር ድማ ንካህን መልከ ጼዴቅ ጸዊዑ ከምዝ በሎ ሰድ ዘንተ አጽማ አዳም እዝና አዳም አጽም ዝውሰዶ ናበይ ወስተቀራኒዮ ወበህየ ቅብሮ ናብ ቀራኒዮ ወሲድከ አቡ ቅብሮ በሎ ይብል ዝጋ ካብ ቀላሚጦስ ይድ ማለት ከቀጽሊ وآمة سقل مدهانين كريستوس لعلى قرانيو النوت مدهانينا زخونه كريستوس اب قرانيو مستسقل ورد دمو املا على مسقل دمو دما كابل عليك كام مسقل ورد وبا وستمز نا مدر دما اتوه سطيقو مقابريو لآدم لقدس نفسه وسغاو نني آدم سغا نفسن مقداس نت مقابر سطيقوسنا وشت اتوه يبل ازي كل صقصلنا زلو كاب مصحف قلمطس وسيدوم ማለት ነው እሺ ካለ بزعባ ዚ ባዕሉ ኸ እዝኻ ገድለ አዳም ይባል ገድለ አዳም ከነ አዳም ገድለ ኸ እንታይ ይብል بزعባ ዚ ከዛረብ ከሎ ከምዚ ኣብ ሳልሳይ ሰዓት ንሄዋን ፈጠሩዋ ምስ አዳም ድማ ኣብ ቀራኒዮ 40 መዓልትን 40 ለይትን አቀመጡዋ ኣብ ቀራኒዮ ይዝብል እንበር ኣብ ስሙ ዘይፍለጥ አኮሎ ግዜ ይባል አኮሎ ግዜ ኮ ሰፊሕ ቆይ بفولي ቦታ ተቀይስካሲ ኣብዚኣ ቦታ ይዝባል እንበር ኣብ አኮሎ ግዜ ቦታ አኮሎ ግዜ ሓደ ቦታ ይኮነ ናይ ብዙሕ መጠቅም ዓደታት መፀውዕ ስለ ዝኾነ ካለ መጽሐፍ አክሲማሮስ እዚ አክሲማሮስ እዚ በቅዱስ ኤጲፋኒዮስ ዘቆጵሮስ ዝተጻሕፈ እዩ ቅዱስ ኤጲፋኒዮስ ሰላም ይስተባይል ዝነገረሉ ቅዱስ አቦ ዝጻሕፈልና ይሞ በረኸቱ ምስኩላትና ይኹን እዛ አቦ ዝኸንታ ይብል እዛ መጽሐፍ ዚያ ድማ بتجرنيان بمحرنيان كم بالكم يوم مجمرتها بمحرنيان خمسة بال حيوان بتفترت بسمانة وقنا عند آدم أدرجوا ملات وسدوا بجنة كآدم قارج أمروات يهم يتوق زن زاري وين بتولد بأربع قانون سيت بتولدت بسمانة وقنا كرستنا من نساتاتشو سلزينهم بآدمنا بهوان أنصار حسانات يا آدمنا يهوان مثالي بيت كريستيان يجنة مثالي قرانيو يتفتربت بوتا مثالي مصحف اكسيماروس ايش بتقرنيا خا خنبركمي زيها بتقرنيا كم زيبل نهوان كاكمو مستفترت امبل 8 معلتان እዚ ድማ ሎሚ ወዲ ምስተወልደ ኣብ 4 መዓልቱን ጓል ምስተወልደት ኣብ 80 መዓልታን ጥምቀተ ክርስትና መቀባሎም ና ቤተ ክርስቲያን መታወም በዚ ምስላ እዚ በዚ ናይ አዳምን ሔዋንን አንፃር ምሳሌ አዳምን ሔዋንን ገነት ናገን አዳምን ሔዋንን ገነት ምሳሌ በዚ ናይ አዳምን ሔዋንን አንፃር ምሳሌ አዳምን ሔዋንን ናይ ህፃናት ምሳሌ ከም ዝኾኑ ገነት ምሳሌ ቤተ ክርስቲያን ቀራኒዮ ናይቲ ዝተፈጥሩሉ ቦታ ምሳሌ ይብል እንታይ ማለት ይሕፅር ዘለ ሎሚ ወድን ጓልን ክጥመቁን ከሎ ወድን ተዳ ኮይኑ ኣብ 4 መዓልቱ ጓል ተኮይና ከ ኣብ 2 ማለት ኣብ 80 ይጥመቁ እዚ ማለት ድማ ህፃናት ናይ አዳምን ናይ ሔዋንን ምሳሌ እዮም እዛ ምድር እዚኣ ናይቲ አዳምን ሔዋንን ዝተፈጥሩ ናይ ቀራኒዮ ምሳሌ እያ ቤተ ክርስቲያን ድማ ናይ ገነት ምሳሌ ይዝብለና ዘሎ እዚ መጽሐፍ ማለት ነው እሺ እዚ ኸብራና ብድሕሪ እንሪኦ ድማ መዝሙር ዳዊት ትርጓሜ መዝሙር ዳዊት ከብዛዕባ እዚ ጉዳይ እንታይ ይብል እዚ መጽሐፍ እዚ ኣዚ ዓብ መጽሐፊ ክሳብ 675 ገጽ ዘሎ ወይ ከምዚ ይብል ኣብ ገጽ 370 ነቲ እግዚአብሔርሰ ንጉስ ውእቱም ቅድመ ዓለም ወገብረ መድኃኒተ በማእከል ምድር ዝብል ክትርጉሞን ከሎ ከምዚ ይብል እዚ ድማ ክፍለጥ ኣብ ማእከል ምድሪ ኣብ ኢየሩሳሌም ንአዳም ፈጢር ድሕነት ገበረ ይብል ስለዚ አዳምን ሔዋንን ኣብ ቀራኒዮ ኣብ ኢየሩሳሌም ኣብ እስራኤል ከም ዝተፈጥረ እምበር ኣብ አኮሎ ግዛይ ድንግል ማርያም በኢትዮጵያ
ቅዱስ ጊዮርጊስ በዚህ ይሮቢው በቃ ባህርያቆስ በዚህ ዮናስ ነብይ ዮናስ ወድ መንደፈራዩ በዛ ዓሰብ ነይሩ እንታይ ዝበለ ሲልካ ልብ ወለድ በቃ ጉስዓተ ልብ ይባል እዚ ስልካ አፍካ መጻልካ ምዝራብ እዚ ድማ ሰይጣናዊ እንበር መልአኻዊ ክኸውን ኣይክእልኒ ብፍጹም ሕጂ ሓንቲ መጽሐፍ ጠቂሰ ኢሉ ተዛረበላላ ግን በዓቢ ካን ክጽልህ ኣለኮ ሰላም ለመቃብርከ ዘይተቀብረ ቀዳም አዳም በውስቴታ ኩዝ ትርጉሙን ሕር ዘይተረዲኩም ኩልኩም ቶም ዲያቆናት ማለት ምናልባት ማለት ሰላም ለመቃብርካ ቀዳም አዳም ዘይተቀብረላ ንጎለጉታ መቃብርካ ሰላም ይብል ኣይተቀብረን እንዳልኩም እንዳጸለኹም ሲ ተቀቢሩ ኢልኩም ከተምና ተወሉ ኣይተኸሉን ይኹም ሕጂ እዛ ሰማዕኩማ ከምዚ ማዕረንታ ዝገብርኩ ሰላም ለመቃብርከ እዩ ዘሎ ተረኺቢ ኢሉ ዝጠቕሶ ዘሎ ሰላም ለመቃብሪከ መካነ ምስጢር ጎልጎታ ቀዳሚ አዳም ዘይተቀብረ በውስቴታ እዩ ዝብል ዘሎ ሕጂ አዳምን ሔዋንን ሲ አቡ ከምዘይ ተፈጥሩ አብ ቀራኒዮ ኣይተፈጥረን እና ኣይተቀብረን እና በልኩም በአፍኩም ሲ ሓንሳብኩ ኣይተኣምኑን ከኹም ኣይተቀበሉን ከኹም እና በለ ዝዛረብ ዘሎ ዘይ ምፍላጥ እዩ ሕጂ ክንርዶ ዝግባና ክልተ ነገር ኣሎ አዳም ዝተቀብረሉ ኣብታ ጎይታ ዝተሰቅለላ ኢና ንብል እምበር ጎይታ ዝተቀብረሉ ኣብ ናይ አዳም መቃብር እዩ ኣይንብልን ኢና እዚአን ፈሊኹም ሓዝወን ናይ ጎይታ ስእሊ ራእይዋ ናይ ጎይታ ስእሊ ክንርኢ ከሎና ኣብ ትሕቲኡ ሸኾና ርእስ ኣሎ እዚ ድማ ኣብታ ጎይታ ዝተሰቅለላ አዳም ኣብኣ ከም ዝተቀብረ ምልክት እዩ ጎይታ ግን ኣበይ ተቀቢሩ ጎይታ ክቅበር ከሎ ነቲ መስቀል ሓፍ ኣቢሎም ኣልዒሎም ኣውደን ቀቢሮሞ ኣይኮነን ነዝሙ መጽሓፍ ቅዱስ ምስክርና እዩ እንታይ ይብል ዮሴፍን ኒቆዲሞስን ናብቲ ኣብቲ ግዜ ዝነበረ ገዛኢ ናብ ጲላጦስ ከይዶም ስጋ ኢየሱስ እንዳሃበና ኢሎም ከም ዝለመንዎ ንሱ ድማ ከም ዝፈቀደሎም ንሳቶም ድማ ካብ መስቀል ኣውሪዶም ብጥዑም ጨና ነስኒሶም ገኒዞም ኣብቲ ዮሴፍ ንዑ ኢሉ ዝገዝኦ ዝዓደጎ መቃብር ኣብኡ ርሕቕ ከይበለ ኣብቲ ኣታኽልቲ ወይኒ ኣብኡ ከም ዝቀበርዎ ዝዛረብ እምበር ነቲ መስቀል ሓፍ ኣቢሎም ኣብኡ ቀቢሮሞ ዝብል ትምህርቲ የብልናን ከምኡ ድማ ኣይገበሩን ስለዚ እዚ መጽሓፍ ድማ እንታይ ይብል ኣሎ ሰላም ለመቃብሪከ መካነ ምስጢር ጎልጎታ ነታ ናይ ምስጢር ቦታ ዝኾነት ጎልጎታ ሲ ሰላም እብል ኣለኹም ሽዑ እንታይ ይብል ቀዳሚ አዳም ዘይተቀብረ በውስቴታ ኣብ ውሽጣ ድማ ቀዳማዊ አዳም ዘይተቀብረላ ኣማን በኣማን እወ ብርግጽ አዳም ኣብ ኣይተቀብረን ኣበይ ኣብታ ጎይታ ዝተቀብረላ ኣይተቀብረን ኣብታ ጎይታ ዝተሰቅለላ ግን ተቀቢሩ እዚ ደኮነ ትምህርትና ዘይምፍላጥ ግን ሕሰብ እዩ መጽሐፍ ተረኺብ ኢልካ ኣይጥቀስን እዩ ንኣብነት ወላ መረጋገጽ ክኾንና ዝኽእል ሲ ብዛዕባ ዝኸል ሊቃውንታ ይብሉ እዚኣ ተመልከቷ እዚኣ ኸ ትርጓሜ መልክዕ ኢየሱስ ትብል መጋቢ ሐዲስ ዶክተር ራስ ታደሰ እንታይ ይብል ንኣብነት ኣብዚኣ ሕፅር ኣቢላ ክንበልኩም ደራሲዩ ይብል ብዛዕባ ዘንብብልኩም ሰላም ለመቃብሪከ መካነ ምስጢር ጎልጎታ ቀዳሚ አዳም ዘይተቀብረ በውስቴታ ኢየሱስ ክርስቶስ በረከተ ኤልያስ ዘሰራጵታ ሳህልከ ወምህረትከ ይመግቡኒ በጾታ ከመሃገፋ ወስሙር ወልታ ኢሉ ይዝኸይድ ሕጂ ነዚያ ክትርጉማን ከሎ ከምዚ ይብል ደራሲዩ በዚህ ክፍል ላይ የምስጢር ቦታ የሆነች ማን ያልተቀበረባት የጌታችን መቃብሩን ያወድሳል ደራሲ አብዚ እታ ናይ ምስጢር ቦታ ዝኾነት ጎልጎታ ዝኾነ ሰብ ከም ዘይተቀብረላ ነታ ናይ ጎይታ መቃብር ይወድሳል ይብል ይኸውም እዚ ድማ ጌታችን የተቀበረባትን ጎልጎታን ዘይተቀብረ በውስቴታ ብሎ ማንም አስቀድሞ እንዳልተቀበረበት ደራሲው መጥቀሱ እዚ ድማ ናይ ጎይታ ዝተቀብረላ ጎልጎታን ዘይተቀብረ በውስቴታ ኣብ ውሽጣ ዘይተቀብረላ ኢሉ አስቀድሞ እንዳልተቀበረበት ደራሲው መጥቀሱ ዝኾነ ሰብ አቀዲሙ ኣብና ጎይታ መቃብር ተቀቢሩ ከምዘይ ነበረ ምጥቃሱ ከምዚ ይብል ከመካነ ስቅለቱ ከቀራኒዮ ሲለየው ነው ይኹም ካብታ ጎይታ ተሰቅላ ቦታሲ ክፈልዮ ከሎ እዩ ምክንያቱም መስቀሉ በተተከለበት ቦታ ላይ ቀዳማው አዳም ተቀብረዋል እና አማን በአማን በሐቂ ቃለ ህይወት እስከ ማዶ እዚያ ይዝበልኩ አዳም ኣብታ ጎይታ ዝተሰቅለላ መስቀል ኣብኣ ተቀቢሩ ንብል ነዚ መረጋገጽ ይኮነና ዝኽእል ድማ ጎይታ ኣብታ ስቅለቱም ኣብ ትሕቲኡ
شخونا رأس الله إذا شخونا رأس نعم تنتهينا آدم أبزيا مستقبرا كم ملكة ناس لزخونة ويكام تمرت ناس لزخونة أبتا قويتا استقبر الله مقابر تخوينا جن أتا مقابر تي الزخونة سبعة تقبر الله يوسف نبع عليلو الزجاجة مقابر كم زخونة تزنكر كوم دمان عمن مصحف قدسون أب حدش مقابر قبروا يبل دامبر أبنا يسب قبروا عيبلن إيو سلازي سلام لمقابرك مكان مستير غولغوتا قدامي آدم زيتا قبره بوستيت انت بله امان بامان حقي سلاز زي مرد حسمي زي مرد حسمي نبعل خاجي ترد اكاسي تماقشت يتردون دياقون يتردوم كتبلتي بطعم الدفرتي مجمرتا نسخاتي مكان سقلتن اتي تستقبرلن فلاليوم غويتا تستقللن تستقبرلن اب حدا بوتا ينبلنا ولا قا بزح رحقه زي هالو جن غويتا استقبرلو اب حدي استقبرلو اب حدي استقبرلو دما كابت مسقل اوريدم يوم قبيرامو سلازي از تمرتناي دحراي بتدرغاغام تايللو امصحف قدس اكو ادم ابستقبير ايبلنيو يللو نمخانو حجي نزخول لزمهارو ابوتات منيم قصله مصل زبلعو ولا سمم مكاسي نخذكرم زدنغو يسبي انا زرهبكم عبيت قدسان ابوتات بفلاي دما سغافج خرصو عم زيدلي ابا بዛ አዳማ ዝነበሩ ስሙም በዚ ከባብ ስመጃና ዝበቆልዮ ዛዕበዮም ወዲ 800 ዓመት ሆን لا سمم نخذكرسي يحزني معالتا وترخم تخون كاس كبير كاخذ عما شو صنيحو ابا زمن فاس قدس يلو حجي زم ابو كان مصحف قدس وصايم نغرو زلو ناي بحق تخوينه مالتي ابا زمن فاس قدس ديم ابا زمن فاس ركوس غن اني فلطم يعني نسيو عزل زلو دحراي بحتوان يمدنالو زم بحتوان كا بمنتاي زرخبهم كا بتليفون زي بمولو اتما برخا زلو بحتوان ندوللو يمنغيرو يحزن كوي صوران يلنا دحراي 800 عامت زغبريم يلنا ابي قدام مهلاو ما يتقسن صوران يمنابل الناس تليفون غير خيرخبهم وا ايش حراي اتما ابابيم زلو ابي اثيوبيا ولا بيرترا ابي ايرترا تخيدمسي نابتي ايرتل كيدم تا قطر تليفون كمزغبوا اللوم من مخانن كفلطلوم ناب زواتات ناخذكم مزغبلوم دحريم كدوللكا ገንዘብ እናተው حجم بحثوا خم قبر مالدي اجيت الزربه فخ بلك خلهم زندي زغاطمك ولا تغاليص املي غلو خايل الناس بتليفون يزرخبم بتليفون غيركا ترخبم تخنكا ازيم صور كوني كولنم صور كوني كولنم ግን كم زول كويت الزربه فخ بلك خلي بر بتليفون غير اوكي ابي تبيان تخينا نغد تليفون كوصلوم حجي كوم غير برخبو خمالدي انا سبطعم يزحزنني بزغونه تم تسمعوا زلخم وسي استوعلوا الزرع رئه حلم حالي مازي ابنا بروتيست زلمدنا يي حساب يسوع سما وسيدني كم زيرني سيلا صحني مالسني مويتن يره كنات كخوني كم زيلنلو تطنققوا كاوز فلي كون زول استوعلوا قال اب مصحف قدس ولا حنت بزعبا زي ايزاربنيو انديلو زلو نمخانو غولغوتا انتي مالتي غولغوتا سنتي مالتي نشي دحان كباهم كيتصبخوسي نا مصحف قدس نخيد نوانجيلاو ماتيوس نحتتو ماتيوس 27:33 انتي بل غولغوتا ترغمو حمحم رأس تباهيلو نابز صواع 05 بصح يبل سلازي غولغوتا مالت حمحم رأس ويكا شخونا رأس مالتي ترغمو اوكي كابي مسيزي غولغوتا سي حمحم رأس ويكا شخونا رأس تخوينس انتي مالتيو كابي زمصي انتيلنا نابينا نقيد ناي آدم شخونا رأس استقبر الله بوتا سلزو خونت بني آدم رأسي غولغوتا تباهيلا كم تتصوعت إنا نردا مالتي تزي كوينو مسئلك حمحم رأسي لكاس بوتا توصنيخا زخونا تاريخ استخايدلو انت خوينو جن باتي تاريخ استخايدلو وي باتي بزخونا قاطامي سمك وصخلي نابنت بأوارح نجمر حجي جانواري فبراير لانقيد كل ناسي اب جولاي نخيد اوغست نخيد اذا جولاي اوغست سويلن زمص ايكونان جولاي
بجوليوس قيصر زمصتيا جوليوس قيصر نعايون معالت قتلون نسل زلوا ورح قتلون اللوا يلو نتاش ورح شوعاته بانا كو حمله زبال بونغن جولاي لما جولاي كاب جوليوس قيصر زمصي اوغست كيدنا اوغست تخيدنا غن كاب اوغسطوس قيصر زمصي بناتهم سم صواع زلي ازون كنفلطلنا سلازي معالتات يكون بوتاتات بنغستات يقيري اسرائيل نخيد قيصاريا زبال الله قيصاريا خابي مصيب بأوغسطوس قيصر استقيره سمي اب ግብጽ نخيد اسكندريا يبال اسكندريا خابي مصي باسكندر استقيره اي اسرائيل بعلو بيعقوب زمص سمي بيتلهم نخيد بيتلهم قا قديما كبتا تبهال نيرا لهم سالم افراتا ازو كل سمي صوا على نيري حجي خا بيتلهم تبهال الله كالو انت خيدنا اب ايرترا وانت خيدنا قدمي ايرترا مبالاكو قدمي كل بزح سمي صوا على نيري سلازي تاريخ زخونه مسغاطمسي مسو يقيري ازي دما ازي غولغوتا زبل ناي ابونا ادم اتا شخونا رئسي ترجما خمزلواون يراس قل ويكا شخونا رئس سلازخونت ناي ابونا ادم شخونا رئس تقبيرلا سلاز نبره نزا سمزي امذكرتا يلوم غولغوتا حام رئسي يلوما ازخ مرغاغص يكونن ريهم انا خزارب كلخ بزي مرغاغص زيبلا يزرربني ويدما مصحف زي تقصو ابوታት زي مهارو اب مصحف قدس زي يلو موسخ دفرت سلازخونه زي لا يزربني اب مصحف قدس زلو ابوታት زي مهارو يزرب حج استراونا يكونن بعلو سنكسار كنت يبل بزعوازي سنكسار ازي سبسكو ولا حنتو كمرغاغص زي يبلو ادمن يوان اكلو زي تفطيرن كبل كلسي ولا حنت سيطاناو خموان حاليفو ولا حنت مرغاغص يبل مصحفتنا غنتا يبلنا سنكسار الزخا ابغص 624 كم زين اذا متى زلا غز بغزيا غص 624 كم زين وانزهالو يقوم ادم مكان غولغوتا يخم مكان اكلو غزاي مكان ايرترا ايبلني مكان غولغوتا ادم اب غولغوتا قويمن كلو ويسمق على املاكو دما سمع نبره ناهو صرتو دمنا برت انه دما برتي صرت زخون دمنا تسكمتو ونسعتهم وستغنت ادم ناب غنت ادم دما وسدتهم وستغنت ادم مثل هيوان باسيتو مسبيتو مسيوان وسدتهم ان زي يسبو قدميهم صوتا ملاك دما قدميهم ببنغدم بمعرغم ناخونم نادام نامسغون እግዚአብሔር ነተን አዳም ዘخبረን አዳም ዝፈጠሮም እናበሉ እናመስገኑ ወሰደው ቃሉን ታይብል ወያአኩቱ ለእግዚአብሔር በእንተ ዘአክብረ ለአዳም ናአዳም ስለዘአክብሮ ለእግዚአብሔር እናመስገኑ እናአክብሩ ናብገነት ወሰደው ይብል ዘኸመረጋገጽ ይኮነን ስለዚህ ስንክሳር ተጋግዩን ተልካዮ መልካዮስ ተጋግዩን ተልካዮ سنة فترة تجاجين تلقاهم ترجع مزمرة تجاجين تلقاهم كلمت تجاجين تلقاهم ناي وانجيلا وماتيو تصحف النون قولوا قوت عمر حام رئيسي زبل ترجم ترى تقاوم كيوم انت إذا مرة جزء خبي هنقبلك أنا خبي انت مرة جزء بقى تلفون غير زرخو مالو تلفون غير كترخبو حدا سبسين صقانا يقدسنا زي ولو سبتخيني ابوتاتنا ناي قدسنا صقا سلازو نبرم بتليفون يكونن إلسا أقاسي أب ساماريا خوينون أب سوريا زغبر زنبر يفلطن يرو بتليفون كنا يكونن بس أجا أجزي أبيري سلازي الحركاتنا عايز حزن النسي أبوتات أبتم صورات قلت لهم زلخاس نسومسي كابزخو لسبن عقاب لسومسي كما خا جيروز صرف يلن كما خا جيروز الرقم يلن كما خا جيروز اللاقص يلن كما خا جيروز نسبات زنعق يلن كابزخو لنا عقا رقيبمس نسخا بلوص كينكاس اي يحزنني بطونه بزخونه طعم يحزنني بزخونه كن كتفلطو معناته تي تدفرتو قدس باولوس انت ايدو قدس باولوس زخونه ابو زخونه كاله كمزيلني كمستبايلو كابتي ام مصحف قدس سفيرو زول قال زبلص يلن ام مصحف قدس سفيرو زولو كاله حدا ممهر دو حدا ابادو حدا تغلص لي زبل كان مصحف قدس وصا انت خوينو دما نا እግዚአብሔር ቃል አይኮነን
كان مصحف قدس كبلص أيكلني حجي زحونا زكم بزح كوي زبالاشو دنجل ماريام بزي إثيوبيا دو كله تصيدوم سي إذا أب إسرائيل زجبر زل نجارات كله سي حق يكونن مالتي قويتنا أب إسرائيل أي مثلا بأراماك جورت مرت أي مهر نيرو إزي قليلا نبلز زلنا دو بحر إبريادس نبلز زلنا دو موت بحري إز قليلا إزي جرجسينون إز كل إز بحر زل أب إسرائيل بيتليهم سي كله حاسوتي مارتك بو مغنياتو كله أبزي مدر حاوش يتفصل يزولنا زلوا مغنياتو كاب قدم منيم يوناس بون تنيرو دنجل ماريام بزي إثيوبيا تنيرا وقويتا خاوا كوي توليدو كل ما بيوم يرو سلازي أب إسرائيل زجبر زلس بقى نحاسو تاريخي يزولنا زلوا يحزن بزخنا قدس باولس انتاي بيل غلاتي حاده كاب شمونته غناخه نحنا كونه ويس كاب سماي زورده ملاخ ناتي نحنا سبخنا لكم زصارر كالو وانجيل تدا سبيخلكم وغوز يخون كم تقدمنا زبلنا يحجون نتي حاده نتي استقبلكم هو زصارر كالو وانجيل تدا سبيخلكم داغيمه وغوز يخون ابلالخو يبل سلك علاتو املاخنا زتمسغنا يخون سلازي حجون الزحاونا كرخبنا ايدلين دو قال يترف نسخه مصحف قدس حاسكاسي مصحف تحيزنا نفلطنا زبل سواتكم مسوم نراخبينا نفرحو سب يبلنا زفرحنا نمبر نفرح يبلنا زعاصو نمبر نعاصو يبلنا سلاز خاون بقى مراغاغص لني مصحفت لني ترغاميتات كمزي يبليو مصحفت خمزي يبلتلكا نا سلام صا رخب رأي أبا تبل تخاين كاغن ولا سمم كازرس عخايمسي دحرا أبا زمن فتقول سيل حق دي ولا تغاغي خدي حقو زر مكاسب كيلن كله على خطوله بقى بزخونه ترغام مزمور داويت يقاومك قلمنطوس يقاومك ገድለ አዳም ይቃወመካ እዚ አክሲማሮስ ይቃወመካ ኤጲፋኒዮስ ይቃወመካ መልካ ኢየሱስ ይቃወመካ ስነ ፍጥረት ይቃወመካ ነቃ ህግጋት ይቃወመካ መጽሐፍ ቅዱስ ባዕሉ ትርጉም ጎልጎታ ሓምሓም ርእስ ምዃኑ ይቃወመካ እስንክሳር ይቃወመካ انتو حدثي اذن كلهم اقربلك زلخص مچم لطيب ساعات قال تبقو اندي نمرغاغصي معنات تسمعنا زلبو كفلط الي امبر ولا حنت زخل متقاسون يمدلن بزخونه اذم 10 مصحفتي ادمن حيوانن اب قرانيو اب غولغوتا كم تفطرو امصيل قالو كبا خاص دلياخه حنتي مصحف ادمن حيوانن اب زي انا زعاب كل مالتي اكل غزاي انا وانا اوصل زعاب خزي ابينا بوتا مخان ندغر كنن تا انا زعاب كل عدس ابني اكل غزاي حجه ابتا عدنا دم توليدم ابت روبانا دم توليدم ابت غودبنا ابي توليدم انا نغر كنن ابو خمس تولدو ابو كم تفطروا ابو خمس تقبروا مراغاغص دما حنتي مصحف امصالنا مالتي حنتي انا 10 تنتلك هذا لوخ جن حنت هتصلنا اي تمصني هاغن مصحف زي بلقا مراغز زي بلقا كرخبم دلي اي طريق انت تحن كليك يبال اجانات قاسي قومي بزخونه كلاتكم من تسمعوا زلكم كابزي صوصواي زي كم نغرات رحيقكم لتحققنا انا بتكرسان تمرتي كنسمعن كنكاتلن املاخنا እግዚአብሔር يدغفنا እዚ ቻናል እዚ ኦርቶዶክሳዊ ተዋህዶ ቤተክርስቲያን ስርዓትን ዶክመንቱ ፊትን ሓልዩ ናባኻቱ ዝመሓለፍ መደብ እዩ ነዚ መደብ እዚ ንምብርታዕ ድማ ሰብስክራይብ እናገበርኩም አባላት ክትኮኑ ናብ ኩሉ ሰብካ ሼር ክትገብሩ መልእኽቲ ይሕልፍ ስብሃት ለእግዚአብሔር ወጣኒ ወፈጻሚ ወገባሪ ኩሉ ሎቱ ይደሉ አብ ኮቴት እስከ ዘመነ ዘመናት በምድር ወበሰማያት በባህር ወበቀላያት ለዓለም ዓለም አሜን